Kad peşi son programı kan bozale pe mosmos kya सूरत-ए-हाल छ kad peşi son program bozay üstüne sen programlar pani mevcudgi और एहसास जरूर है बेवार चीज़ें क्यों चला गया था son program सामीन ताइवान बजे तो जो वीकन फेसबुक पे ट लाइव बे वीकन यूज़र ना तो जो सोन प्रोग्राम फेसबुक पे ट वीकन लाइव विषय तक भी अगर तो इतना यूज़र ना फेसबुक पे सोन प्रोग्राम लाइव विषय जो चाहाँ तो तेम होता तो अच्छी कारण जो सारा खुद गड़ी क्या फेसबुक पे कैसे यूज़ो सर्च का ऑप्शन चिता पे ट कैसे क्लिक करने में लिखन जो सोना एफएम करने तेम बाद यूज़र ना सेन सरी नचली आदम तो है प्रेमा बेतो है कि सोन हर प्रोग्राम लाइव विषय ताइवान बजे तो इच्छु सोन प्रोग्राम हर तस्मत रहन यानी चंद्रवार बमवार बदवे दोस एक तरह पे तंग बोझ थे का विषय थे का विशेष प्रोग्राम मंच शामिल करो से बजरिया काल बजरिया मैसेज अगर काल चु करन जे हम तो दिन खातर काल नंबर छु 0582253239 अगर कालचुन करन चाहोगे तो कई काचन तो जो मैसेज ऐसा का करे पे मैसेज करने तो एक चीज है सारे खुद करतन एजे के लिखियो स्पेस दियो पनना भी स्टोन पैगाम तो लेके सेंड करियो 888 यानी 88 एक्सपर्ट तेम बात हो पता है तो ये सुना फिर सोन प्रोग्राम भी kan फेसबुक पे जो लाइव है का विषय तो तेम होता है तो जी है का करे से एसेंस प्रोग्राम में कमेंट करियो पानी मौजूद क्यों है साल जो बने जगत पे जो सोन प्रोग्राम ही kan बहुत ज्यादा तो इस कमेंट पर इस प्रोग्राम में बे तो इस पे काम चलाता से नहीं तब बदन में विषय में टेस्ट तब तक था तो जल से ना पानी मौजूद क्यों एहसास जो कॉल करियो मैसेज करियो कमेंट करियो ऐसे प्रोग्राम तो पता चल लाइक तबे फॉलो करन छता है मशरान कहते सामने तो पता है ऐसे से ज़्यादा पर इस प्रोग्राम में कोशर या कशीर के उस ना हवाल से ज़्यादा दिमाग पे तो जो पता है यूज़ या उस 9 नवंबर यानी शायरी मशरक अलावा मोहम्मद इकबाल तेमन्ना द जन्मदिन उस पे मैं के पहचानने न्यूज़ ना ये तो मुबारक मतलब आज सोन इस मौजूद से तच एम रिलेटेड की मतलब यम इकबाल का हवाल पेट में अगर इस का करा आज सोन इस मौजूद या पेट इस का करा से फिक्र इकबाल से कशीर एम इकबाल पे इस का बात करन बे एम इकबाल पे इस ना के इंसान ने कोशिश करन से लामा इकबाल सोन कशीर से क्या ताल्लुक है तच पानी मौजूद के अंदर साथन ज़्यादा कुछ ज़्यादा इस प्रोग्राम में शामिल रोज़ान बेश शुक्रन से तो इस पता से लामा इकबाल यूसुफ शायरी मशरक चामद वनन तो एक लगा चामदन बे अगर इस का करा तो लामा मोहम्मद इकबाल यूसुफ तुम च बरसगीर ना सिर्फ अजीम शायर च बल्कि मुफक्कर तबे यूसुफ फलसफी तेज किसके यूसना तेमो नासर बरसगीर मुसलमान पठन बिदार कर बल्कि आज़ादी खुदी तबे बिल्ली व वहदत तेमो पैगाम तचगल बेकास अगर इसका नाम एक बात वे कशीर सोन तो तेम ना यूसना पर आखरी भी रिश्ते आते चीज़ बेशक लामा एक बार यूसना सियाल कोर्स में सामने चल लेकिन तेम ना अबाई यूस गाम चो सोच कशीर से बे अलामा मोहम्मद इकबाल सोन ताल्लुक छ कोशर गरान यानी शेख खानदान पे यूसना तेम ना ताल्लुक छ बे इन वजह से इस विषय से तेम ने कलाम उस्मान यूसना कशीर से बाबत मोहब्बत दोत बे आज़ादी हो जिस ख्वाहिश छ ना सोच वाज़िया तौर पे ऐसे नजर नेवा ज़्यादा ऐसे इकबाल से शायरी में नजर नेवा तुम यूसना कशीर बाबत सठा पटन फिक्र मंच बे इकबाल इंचन कशीर की उस मजलूम अवाम छ तुमने दुख कस यूसना सोचन पनी शायरी में ज़्यादा पटन बयान कर मत तुमने क्वेश्चन न दुख छ ताचन शायरी जरिए यूसना आवाज़ चन बनामस
بے اس پیٹرن اگر اس کا کرو تو علامہ اقبال نہ صرف کوشن دھال تس پیٹ افسوس کرمت تمیک اظہار چن کرمت بلکہ تمن یسنا بیدار گسنا کہ پیغام تچن دتمت بے اگر اس کت کرو تو علامہ محمد اقبال سن شاعری من زیادہ تر شاعری یا نظمن من اگر اس وشو تو زیادہ تر یسنا کشیر اس جنت نظیر آمد ونن بے سے یسنا جنت نظیر تج یہ کشیر سن یسنا نیچرل بیوٹی یسنا قدرتی طور پر سٹھا ندبون چھ لیکن کشیر من روزن ور یم باسی چھ یم لوگ چھ ابن حالتس پہ یسنا شاعر مشرق علامہ محمد اقبال چن کشیرس جنت اسیر تونمت کہ کشیر مز روزن وریم لوگ چھ تم چھ مطلب غلامی یسنا زندگی گزارا لگ میں بر ظلم تشدد من چھ بے یسنا تمن پہ یسنا بھارتی پٹن اگر اس وشو تو تم وقت یسنا علامہ اقبال چن کشیر پیٹ سٹھا پٹ نظم لجما بے کشیر کے لوکن چھ تم چھ کن مقصد دتمت بے تحریک آزادی مز اگر اس وشو علامہ محمد اقبال سون چھ وریا اس کردار نظر نما بے امن چیز سے تم یسنا پن شاعری سے یسنا مسلمانن چھ ونمت سے اگر مسلمان یسنا اتحاد سے روزن پہ اگر تم پن پان زانن سے تم چھ کیا کہیں تو انسان چن کہیں چیز چن تمس غلام ہے کا بنے پہ تمنا شعر اگر آختا ہے بولنا اسے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے علامہ اقبال سے نزدیک تمنا عنوان سے انسان سوز یوس مقصد سوچن صرف یہ زمین استعمال کی بلکہ سوچ بنیامت ونجن سے انسان یسنا تم چھ بنیامت زمین چھ بنیامت انسان بابت مسلمان بابت کی تا امی ہے تر یسنا علامہ اقبال چھ منمت سے انسان سون یس رتبہ چنا سوچ سٹھا بوڑ اگر انسان پن پانس ایت پٹن زین پنس رتبہ ایت پٹن زین بے ایسے واضح نظر نمان سے علامہ محمد اقبال سن یم شعر اگر اس پڑھا تو تات من یسنا کوشن انچ یہ یک پٹن اک ایم آمدین اک ایڈوائس آمدین علامہ اقبال تے بچو پیغام دت ہے کشیر کے لوگ چنا تم یس ظلم خلاف پٹن کھڑا گسن تے پنن حق خود ارادیت بابت جدوجہد کرن بے ام خاطر یسنا کوشر لوگ اچ تم چ تے مچ کن جذب آز زین تو مت پہ اچھا جی ویکن ایسے کالر موجود اس طرح کال وشو سے کچھ ویکن ایسے موجود السلام علیکم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام میم روبینہ کیا حال ہے ٹھیک ہے آپ الحمدللہ اللہ کا بہت شکر اللہ کا بہت احسان ہے آپ سنائیں آپ کیسی ہیں بالکل ٹھیک ٹھاک امن اللہ تعالیٰ آپ کو اپنی حفاظت میں رکھے صحت والی تندرستی والی اور عافیت والی زندگی سے نوازے آمین نہ صرف آپ کو بلکہ آپ کی پوری فیملی کو آمین اچھا میم ربینہ کل یوم اقبال تھا میں تو یہ تھا کہ کل آئی تھی پروگرام کرنے کے لیکن ایز اے گیسٹ آئی تھی آج میرا اپنا پروگرام ہے تو میں آپ سے پوچھوں گی پورا پروگرام سنا نور الایمان کے ساتھ جی تو بہت ساری آپ نے معلومات دی تو بہت خوبصورت پروگرام کیا بہت خوبصورت بہت شکریہ تو آج کا ہمارا جو موضوع ہے فکر اقبال اور کشمیر اس حوالے سے آج وہ آپ کی جو گفتگو ہے بہت خیر حاصل ہے بہت بڑی خوب گفتگو ہے آپ کی بہت شکریہ تو آپ کچھ کہنا چاہیں گی اس موضوع کے حوالے سے جی میں کیا میرے الفاظ کیا میری کائنات کیا کہ میں اس جامع موضوع پر کچھ بیان کر سکوں یہ تو بہت بڑی میں کہتی ہوں کہ اقبال اپنے اندر بہت بڑی جو ہے شاعر مشرق اسی لیے کہا گیا ہے کہ انہوں نے جو ہے نا مسلمانوں کو اس طرح ہندوؤں اور مغربی تہذیب ان سے الگ کی ہے اور ان کو بتایا کہ مسلمان کا جو مقام ہے یہ یہاں کی ہے بالکل جی
تو میں آپ کی بہت خوبصورت گفتگو کو دلچسپی سے سن رہی تھی، لیکن بیچ میں مجھے خیال آیا کہ میں اپنی حاضری لکھوا لوں. آپ کی حاضری تو ضروری ہے اپنے پروگرام میں. بہت شکریہ. پروگرام کنٹینیو رکھیں. جی بہت پیارا پروگرام کر رہی ہیں آپ. بہت شکریہ. مجھے تو اس بات پر فخر ہے کہ یہ شاعر مشرق جو ہے نا، یہ شاعر کشمیر ہے. شاعر کشمیر ہے، بالکل جی. میرا کشمیری بزرگ ہے، ہمارا کشمیری بزرگ. بہت شکریہ. جتنا بھی اس پہ فخر کر سکے اتنا ہی کام وہ کام میں بالکل جی. اچھا بہت شکریہ جی، آپ نے ہمارے پروگرام میں کال کیا، اپنی موجودگی کا احساس دلایا. بہت شکریہ. بہت شکریہ. اللہ حافظ. السلام علیکم. وعلیکم السلام. جی ویورز، لیکن سننا روبینہ عبدالعزیز صاحبہ تو میں ایسے موجود مدینہ مارکیٹ پہ تھے. میں یوسنا بڑا خوبصورت کات کرے کیسے تو میں اچھے سے تو یوسنا سائی ڈسکشن سو اصل ایک میں زیادہ کو زیادہ یوسنا بنی موجود کیوں دے ساز جو سینس پروگرام میں بنی سے کت پہ جسن پروگرام ویکن بہت لیک میں ویشل ایک میں ویکن سون فیس بک لائیو سیشن صبح کیا لے کر تو ایک سون پروگرام 3 بجے تک بہت زیادہ لیکن ریڈیو پہ ہم گسے نیچے آنا بریک آن تم تک پہنچ رہے سنو FM 89.4 کشمیر نیٹ ورک.